سوتے وقت پڑھنے کی دعائیں: بسمک ربی وضعت جنبی وبک ارفعہ ان امسکت نفسی فارحمها وان ارسلتها فاحفظها بما تحفظ به عبادك الصالحین۔ اللہم بسمک اموت واحیا۔ الحمد للہ الذی اطعمنا وسقانا وکفانا وآوانا فکم ممن لا کافی لہ ولا مؤوی۔ اللہم رب السماوات ورب الارض ورب العرش العظیم ربنا ورب كل شيء فالق الحب والنوى ومنزل التوراة والإنجيل والفرقان أعوذ بك من شر كل دابة أنت آخذ بناصيته اللهم أنت الأول فليس قبلك شيء وأنت الآخر فليس بعدك شيء وأنت الظاهر فليس فوقك شيء وأنت الباطن فليس دونك شيء اقض عنا الدين وأغننا من الفقر۔ اللهم أسلمت نفسي إليك ووجهت وجهي إليك وفوضت أمري إليك والجأت ظهري إليك رغبة ورحبة إليك لا ملجأ ولا منجا منك إلا إليك آمنت بكتابك الذي أنزلت وبنبيك الذي أرسلت۔ اللہ اکبر 34 مرتبہ، سبحان اللہ 33 مرتبہ، الحمدللہ 33 مرتبہ۔ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ سورہ قل هو اللہ احد 1 مرتبہ، سورہ قل اعوذ برب الفلق 1 مرتبہ، سورہ قل اعوذ برب الناس 1 مرتبہ۔ ان تینوں سورتوں کو پڑھ کر ہاتھوں کو جمع کر کے ان میں پھونکے اور اپنے تمام بدن پر ہاتھوں کو پھیرے، اس طرح 3 مرتبہ کرے۔ اللہم خلقت نفسی وانت توفها لک مماتها ومحیاها ان احییتها فاحفظها وان امتها فاغفر لها اللہم انی اسألک العافیہ۔ الحمد للہ الذی کفانی وآوانی وأطعمنی وسقانی والذی من علی وأفضل والذی أعطانی فأجزل الحمد للہ علی کل حال اللہم رب کل شیء وملک کل شیء وإلہ کل شیء ولک کل شیء اعوذ بک من النار۔ اللہم قنی عذابک یوم تجمع او تبعث عبادک اللہم قنی عذابک یوم تجمع او تبعث عبادک اللہم قنی عذابک یوم تجمع او تبعث عبادک